برافو المغرب، 1 2 3، viva المغرب. اقسم لكم انني ما شفتش الماتش الكل، mais شفت واحد 10 15 minutes كي كانوا رابحين 1-0، قلت ان شاء الله ما يدوروش عليهم parce qu'ils ont marqué trop tôt. من بعد زادوا لهم الثاني، قلت هذه ما فيها، وطفيت جدو، قلت ان شاء الله يربح. حتى ان خلاص الماتش رحت شفت لقيت زاهو له. الف مبروك. وهنا j'ai une petite pensée pour اسمعني يا جدي الأبي، يا من صنت العهد في زمن راس الكابوية. ها أنا أرفع أشهد يا راس الكوبية أنك لا تفهم في البلوطة ترن، كما أشهد أن لا يوجد على رأسك البيضاوي شعرة واحدة، كما أشهد أمام الملأ أنك لا تملك مثقال شعرة من compétence، من كفاءة تجعلك تتحدث عن الرياضة، وأنك لا تملك مثقال شعرة من كفاءة تجعلك إعلاميا تطلع على الناس، وأنك لا تملك مثقال شعرة من إنسانية، لأنك طحت على l'équipe du Maroc من ال premier match contre l'Espagne وين ربحوا، ومن بعد مع la Corée ربحوا، ومن بعد مع الارجنتين، مع البرازيل، و à chaque fois كنت ضدهم وربحوا. لذلك أتمنى منك يا راس الكابوية أن تبقى مع تفون وشنقريحة، لأنك بموقفك هذا لم تعبر عن قناعتك الرياضية، بل عبرت عن قناعتك العسكرية. ويوسف الملثم قاد جموع سنكتب ما تقول. قوي. برافو خوتنا المغرب. الوزير تاع الاعلام تلاقى مع les télévisions ال privées. أضاء الدروب مآثرهم. مع علاقته الخواص بوزارة l'information. سأقول لكم حذاري ثم حذاري تقولوا مبروك لهذاك الجيران ربحوا la coupe du monde. C'est vrai que c'est une coupe du monde، كأس العالم، بصح c'est moins de 20 ans، ماهيش يعني الكبار الكبار. حنا غلبنا الالمان وما قلنا والو، الالمان seniors، هذو minimes ولا cadets ولا. الشيلي الجار تاع الارجنتين كان يشجع في المغرب، وحنايا الجار تاع المغرب نشجعوه في الارجنتين. لماذا؟ هذه هي الشرعية الكاسكيطية.